قسمت والون ڪو ملتا هي پيار ڪي بدلي پيار. يار هن الائي ڇا ڪيو ڏسانس ته سائين. ڪاڏي ويو سائين سجاد مکڻي ڪاڏي ويو سجاد مکڻي اي سائين سجاد مکڻي. هلو ڀا اسلام عليڪم. وعليڪم السلام ادا ڇا حال آ. سڀ خير مزي ۾ ٺيڪ ٺاڪ ڪاٿي آن ڀا تون. ابا مان اتي ئي. اتي ئي ڪاٿي آن. پنهنجي گهر. هي جو توکي ڪم چيم هڪڙو ته اهو هڪڙو ٽڪي جو ڪم به نه ڪري سگهيو آهان. يار حڪم ڪر نه يار حڪم ڪر نه. يار هي جو چيومانء ته مان وڃان ٿو سعوديء هڪ ٻن ڏينهن ۾ اهو گاڏي جيڪا مان واري آئي آهي گاڏي کپرائي ڏي. ها ها پوء حڪم ڪر گهڻن ۾ ڏيونس. بس پندرهين ويهين هزارين تائين مڙئي ڪڍرائي ڏي. ڪجهه مڙئي. اڃا ڪجهه ڇا جيڪو آهي تنهنجي ڇا مرضي آهي ڀلا 15 20 هزار به وڏا آهن ڇا. بابا ٺيڪ آ ڏسون ٿا 15 ويهن تي اچي ته ڏئي ڇڏيان نه. بس ڏئي ڇڏ چوندا آهن هاري کان پيتو ڀلو ان کان سٺو آ ته ڏئي جان ڇڏايون پئي پئي سڙي ٿي سمجهي. ڏسان ٿو مان ڪوئي اچي ويو ڪسٽمر ته مان ڏئي ڇڏيانس ٿو ڀاء. ها ڇو ته مان به ويندم سعوديء ته پوء الائي وري هاڻي ڪڏهن موٽان ٻه ٽي سال هلي هليو ويندم سمجهي. ها پوء ڪوشش ڪر ته جيڪو آ سو اها مهرباني ڪري مان ڪڍرائي ڏي. ڏسون ٿا دين سيا ڪيون ٿا گاڏي نه گاڏي. ڏسيس گاڏي ايتري سستي ۾ ٿو کپائي ڏس ته سهي گاڏي ته نئين لڳي پئي آ صفا چمڪي ٿي ها. اهي جيڪي پئسا پيا آهن قسط وارا اهي بس ڏيون هني کي ڀائو هلو وٺون پاڻ ڀيڻا. وٺون ڀيڻا اهڙي گاڏي. 5000 ۾ گاڏي عيد ٿي وئي پنهنجي ته. ها ڀاء 10 15000 ۾ گاڏي اڃا به ڇا کپي اسان کي. هلون. السلام عليڪم بابا ڇا ٿيو ڇا ٿيو بابا آهستي آهستي بابا ڳالهه اها آهي اسان کي تڪڙ آهي نه ادا پوء ڳالهايان ٿو ها پوء ڳالهايان ڪير حوالي اچي ويا آهن پوء ڳالهايان ٿو اسان ڪم جا ماڻهو تان يا اهو با اسان ٻڌو فون تي تان گاڏي گاڏي جي ڳالهه پيا ڪيو ڇا گاڏي بابا گاڏي تان فون تي ڳالهايو نه ڇا جي گاڏي تان چئو پيا ته گاڏي کپائڻي آهي تان کي الائي ڇا کپائڻي اٿو اسان وٺنداسين اسان کي ڏيو نه شهر جا آهيون هاڻي پاڻ وٺون نه. گاڏي وٺندؤ؟ وٺنداسين اسان کي ڇو نه وٺنداسين. ماکي ته تان گاڏيء جهڙا نٿا لڳو ماکي ته ائين ٿو لڳي تان گڏهه گاڏو وٺو تان گڏهه گاڏو وٺو نه تان گاڏي ڇا وٺندؤ تان گاڏي وٺي سگهندؤ؟ گڏهه گاڏا جام بيٺا آهن گهر نه وري هاڻي گڏهه گاڏو دور چينج ٿئي ٿو هاڻي گاڏي وٺنداسين نه ڀا سڀ گڏهه کپائينداسين گاڏي وٺنداسين. هي به گڏهه آ ڇا؟ ڀا مان ته انسان آ گڏهه هلائيندو آ مان گڏهه نه اڇا انهن سان رهندو گهڻو آ نه کاڌو پيتو هي ڏيندو آ ٿورو لڳين اٿو ني شيپ ملندو آ ٿورو. بابا هاڻي ڳالهه ٻڌ ماکي گاڏي وڪڻي ته آهي واقعي ها ها اسان ٻڌو سمجهي پر توهان کي ڏس ڪنهن ڏنو آ ته مان گاڏي وڪڻندم؟ توهان ڪرايو پيو فون تي نه اسان هتي ويٺا ٻڌوسين نه اسان چيو هاڻي ٻيو ڪو وٺي اسان پاڙي جا آهيون شهر هڪڙي جا آهيون نه بابا. نه پوء توهان هتي ويٺا آهيو سامهون؟ ها سامهون هتي ويٺا آهيون. پوء توهان جو ڪن ماڏي هو ڇا؟ بابا هاڻي گاڏي گاڏي هلي پئي اسان کي وٺڻي هئي ته ڪن ته ٻئي هيئن ڪيون ويٺاسين توهان ڏي. نه اصل ۾ ڳالهه هيء توهان جو ڪاڪڙو ڦاڙي ڪري ڳالهائي پيا سڄو هوٽل وارا ڦري توهان ڏي پيا ڏسن. اڇا. ها اسان جو مطلب ٻيو ڪو وٺي وڃي اسان تڪڙ ۾ آياسين بس. گاڏي خبر اٿو مان گهڻي تائين ٿو وڪڻان؟ الائي گهڻي تائين وڪڻو. توهان گهڻو ٻڌو؟ اسان ته اهو بس 15 10 الائي ائين 25 20 ٻڌوسين. مان ويهين هزارين ۾ گاڏي کپايان ٿو. گاڏي وٺندؤ؟ ها ها وٺنداسين نه تڏهن ته آياسين. پر پوء هاڻي ڳالهه اها چٽي جنهن ۾ ڀتر نه مٽي. ڳالهه ائين اٿو ته جيڪا منهنجي گاڏي آ اها مان جنهن کي به ڏيندم ته اها اڻ ڏٺي جو سودو آ. جي توهان جي دل مڃي ته مان اتي ئي سودو ڪيان. پوء ڳالهه اٿو سائين سڌي. هاڻي ڏٺي اسان هن گاڏي ڏٺي ئي ڪونهي ڪا چريا. پري کان تاڙيو ويو آهي الو وانگي نظر ئي ڏني. ها ڪر ڙي ها ڪر بس. 15 20 هزار ۾ ته گڏهه ملندا آهن انهي کان گاڏي وٺو ڀلو. ها اسان کي قبول آ. قبول آ. قبول آ بس. توهان ڏٺي آهي منهنجي گاڏي؟ بابا اسان بس ڏٺي آ لوهه آ ڪک آ ڀتر آ مٽي آ اسان جي آ تون ڏي بابا بس ٻيو ڪو نه وٺي وڃي. پوء ميار نه ڏجانء ته سائين جيڪو آ سو مون کي. بابا نه ڏيندا آهيون اسان تون بس ڏي بس گاڏي ڏي. ٺيڪ آ مان کي ڏيو پئسا 20,000 ڏيو. 20,000 ڏيون ٿا. پر هيٺ لڪائي ڏيو ته ڪوئي ڏسي نه وٺي ڇو ته ماڻهو به ٿا گهمن نه ائين نه وري واپس مان کي اڪيلو به وڃڻو آ. بسم الله الرحمٰن الرحيم 1 2 3 4 5 6 7 ٺيڪ آ پورا آهن ني؟ پورا آهن. هل ٺيڪ آ هاڻي هڪڙو ٻيو ڪم. ها. ته چوندا آهن ته ڏنو ٻنو آ. ها. هي مان توکي 500 روپيو پنهنجي جان جو صدقو ۽ گاڏيء جو صدقو ڪري ڏيان ٿو هي تون اهي معنيٰ. خرچ جو ٺيڪ آ. گاڏي به سستي ۾ ڏي ٿو وري صدقو به ڪو به ڪري ٿو يار. صحيح آ. هاڻي مان توهان کي گاڏي ڏيکاريان. ها ڏيکاريو هلو. ها هي گاڏي جون چاٻيون هلو. هلو هلو. اڙي هيڏي اچو نه هيڏي اچو. گاڏي ته هي آهي. ڀاڳؤ هيڏي اچو نه هوڏي ڪاڏي ٿا مرو. هيء گاڏي آ. مذاق ڇو ٿو ڪرين هي يار. گاڏي آ. باقي ڪنهن پرائي گاڏيء جي ڪڍ ٿا وڃو جا ته ڏيو گاڏيء جي هيٺون. پرائي گاڏي يا ابي جو مال اٿو. هيء گاڏي آ نه ڀائي جا هوء ڏيندم ڇا توهان کي. هي ته ڪوئي فري ۾ به نه کڻي. ڇو؟ هي آهي ڇا انهي ۾؟ بس هاڻي سودو ٿي ويو آ. تون چيو ني ته بابا گاڏي ڪهڙي به هجي ڪک هجي پن هجي ڇا به هجي منهنجي آ بس هيء گاڏي توهان جي اٿو. اڙي هي آيو ته ٻي گاڏي مان پئي. اڙي لٿو ته ٻي گاڏي مان. لٿم ته پوء ان ۾ هن مان لهندم ڇا؟ منهنجي گاڏي هوء آ هيء به منهنجي گاڏي آ بس مان توهان کي ڏنم هاڻي هاڻي توهان ڄاڻو توهان جا ڪم ڄاڻن. اڙي هن جو ڇا ڇا ڪنداسين؟ هن جو ڇا ڪنداسين جنازو پڙهنداسين يا ڀلا؟ هي ڀا ٺڳي وئي بس هاڻي ههڙي گاڏي سان پئسا به ڏئي ڇڏيا تنهنجو اڳواٽ اهي گڏهه ڀلا پاڻ کي جيڪو نه اي سي ضرورت نه ڇا اسان جو اي سي واري گاڏي آهي هي گاڏي. سائين ڀلا هن ٽارزن واري مستريء کي ڏينداسين ڇا ڪيون؟ اڙي بچاء ڙي مان ويو مئي. گاڏي ته گهمياسين مرندي مرندي. مولا ته ڄاڻي ماري گاڏي به ڪوئي کڻي ئي نه پيو 20,000 ۾ وڪي جان ڇٽي.